تحليله كامله النار في لاكار. شوف هي النار في لاكار، ايوا النار في لاكار. انا في الاول قلت الجمهور ديال الرباط ماشي ديال الكره، حتى انا ملي كنا خارجين بالتيران، سكوات. عاود تقول واحد بغى يهضر، حنا شويه نشطنا شويه، ولكن بقيت كنقول كي صار مع هاد الناس هادو، واش فريمون ديك اللقطه تاع ماشي جمهور ديال الكره، ما كانش خص تنظم هنايا زعما هاد المنتخب المباريات ديال المنتخب. الساعه صدق العكس، صدق انه الناس حيت في الجيران كانوا لداخل الصراحه عاطين افو، موراها من خرجوا حيت فركشوا في الشوارع وكوماسا. شفت غادي نخليكم مع الفلوق، كملوا حتى التالي. المهم الناس اللي جداد مرحبا بكم، ديروا جيم ابوني باش يبقى يوصلكم كاع الجديد. كبروا العائله نوصلوا 100 200 1000 و 2000 وعلاش لا نزيدو نكبروا. المهم نخليكم مع بزاف ديال اللحظات هنايا. المهم دخلنا قربنا الموسم، وصلت حتى العين وما شربتش، يعني ما دخلتش، ولكن الصراحه حيتنا برا. الشوارع ديال الرباط واش غادي نقول لكم، كاملين خارجين كاع الحيحه لي فلام، واحد ما حس الرياض ما نعاود لكمش. المهم تفرجوا وشوفوا واش غادي الناس اللي حضرت شي واحد من الناس اللي كانوا تما. كان بداية خروج الجماهير، باقة لأوانها، وتأهل المغرب إلى نصف النهائي عقبال الكاس كامل، الفاينل والكاس اللي تبقى هنايا إن شاء الله. وديروا ابي نخليها حمزه. صح صرات لي واحد المرقوبه كما قال الاخر، انه شريت ميكرويات ولكن نص ما تسمعش مزيان. طفى الميكرو في النص، مزيان طفى في النص وتسمع النص. ديما مغرب. Comment vous avez trouvé le match d'aujourd'hui? Assalamu alaikum. Là. Le match d'aujourd'hui a vraiment été très serré. C'était un match très difficile pour le Cameroun. Parce que nous savons que nous on jouait contre le 12e joueur déjà à la base. Ça devait pas être facile déjà pour nous. Le plus important, le match s'est terminé dans de bonnes conditions. Et bravo au Maroc, bravo pour leur victoire. Je leur souhaite le meilleur. Cameroun, le Maroc, c'est la même famille. Merci beaucoup, on est en famille. Merci. Allez, Avec les problèmes qu'ils ont là, ça va être compliqué, mais ça serait bien. Moi je préfère contre notre équipe. Espérons qu'on les rencontre, voilà. Et bien sûr elle les montre qu'on est là, on est fort. Contre qui on va vous battre. Bien sûr. On va aller en finale et on va gagner la coupe chez nous. On va gagner la coupe et on va la laisser chez nous. Moi je dis que comme un mariage, là si tu viens chez un mariage et le mari il organise tout, et au fin du mariage tu lui dis donne-moi ta femme. Non, c'est intolérant. On a organisé tout, donc on peut pas laisser la coupe partir de là. Voilà, t'as tout compris. Dima Maghreb, et rendez-nous fiers encore plus, Inch'Allah. Brahim Diaz, trop chaud. Trop chaud. Inch'Allah, merci beaucoup frérot. المهم اللي وصلت لهنايا ومازال ما دارش ابينو ولايك يديرها، تعملها بابينو الواش.